ڇا ٿيو، هڪڙي دور جي ڳالهه آ، مون ڊرائيور هيس فرسٽ ڪلاس جو ۽ هڪڙو چوڌري لڏي آيو پنجاب کان، اهو به فرسٽ ڪلاس جو هجي، ان جي ڊاٽسن هجي هڪڙي جيڪا سروٽن تي بيٺي رهي، ان کي ڊرائيور نه پيو ملي، مان کي گاڏي نه پئي ملي، ڳولي ڦولي هڪ ٻئي کي لڌوسين، ويو مان پهتم ته ٻه ٽي ڄڻا ان مهل نڪتا آيا، مان سي السلام عليڪم، وعليڪم سلام بھائی، کی نا ہے تیرا، کی کم ہے، کتھوں ہے، کی گل ہے؟ میں کہا جی میرا نا شبان ہے، میں سنا تہاڈی گڈی خالی ہے تو میں ڈرائیور۔ اچھا تے ڈرائیور تے گڈی فل چلانا ہے؟ میں کہا بالکل، چل پھر ٹرائی کرے۔ اور اتنے فلے گاؤں میں آ کے مل 17 ڄڻا سڏ ڪيا، اچي انہن ڌڪڻ شروع ڪيو، سڄو ميرپور ڌڪي آياسين، هي ٽيڪي وٺو، مان هي ٽيڪي وٺو، ٻيا ڌڪيندا ويا۔ میں کہا شاہ جی گڈی دی سٹارٹنگ ہوندی اے بچہ ہن ہی ہو جاندی ہے۔ ٿورو اڳتي ٿياسين، گرڙاٽ برڙاٽ ڪري اسٽارٽ ٿي، اچي جو دونهون ڇڏيائين ڄڻ ڪا فيڪٽري دونهين جي کلي آ۔ هاڻي گيئرن جي ٽرائي پيو وٺان، هڪ گيئر، ٻيو گيئر، ٽيون گيئر نه پيو لڳي۔ مان چيو هاڻي ٽرائي ۾ نا پاس ٿيم ته بيهائيندو ڪونه هيو انڌو، پر مان کي اونئين ٽل ڪرڻي هئي، هرو ڀرو هن دري ڏي هڪل ڪري هو جو ڪئي، مان ته هن هوري ڏٺو، هيڏو لت ماري گيئر ڏئي گيو، چوٿون گيئر ڏئي ڍورن واري اسپتال وٽ بريڪن جي ٽرائي پيو وٺان، ڇڪي جو بريڪ ماريا مان ته چرڙاٽ نڪري آ، ٽائرن ۾ دونهان، گاڏي پمپ جي پرو وڃي بيٺي۔ مان چيو ٺيڪ آ، بريڪن به ٽائيٽ آ، ڦيري آيو، مان چيو گاڏي نمبر تي لاٿي مان، گاڏي اهڙي چنڊي هر ڪو بيٺي کي ڊڄي، وچ سواريون ٻيا کڻي ويندا، اهو سوز ڪنارا پٽيندا بيٺا آهن، استاد گاڏي ڪڍ۔ مان چوان بابا منهنجو نمبر آ، يار يڪو تنهنجو نمبر آ؟ مان چيو اڃا اڄ دير ٿي وئي آ، فجر سويري نمبر تي بيهائيندم۔ يار تون ته اسان کي رولي ڇڏيو۔ مان چيو مان کي گاڏي ٻڌي ٻلائي ڏيو، مان هن هوڏي ڪمايان تان هيڏي۔ چي ڪيئن؟ مان چيو سبزي وارن کي ٽپا ڏيندائون، سبزي وارن کي چيو سڙي تان گاڏي گهوٽڪي گهرائيندائو، پنهنجي نوين گاڏي آ، بٽڻ تي شيشو مٿي ٿيندو اٿس، ڪهي خبر ان کي اسان جو ازل لکيل آهي هن ۾۔ 350 روپيا ڪرائي جا چڪر چڪر هلائي جي آ، هڪڙي ڏينهن ريڙهي ريڙهي ڀري آيم، ٻئي ڏينهن ڀري آيم، ٽئين ڏينهن ڀري اچان پيو، انهن سي جو ٽيلر هڪڙو ڇڪي وڃي اڳو، مان ئي پويون تني اچان پيو، اڳي هڪڙي روڊ هئي هاڻي ٻه آهن، ته پويون آهيان، هلتي هلتي ٽيلر وارو ڪندو آ ڇڪي پريشر وارو بريڪ، ڇڪي پريشر وارو بريڪ ماريائين، مان سائين هيڏي ڏسان هيڏي بريڪ جو ماران ڄڻ ڄنگهه کڏي ۾ ڪري پئي آ، اڙي هيڏي هيڏي، مان چيو جيڪي هاڻي وچ ۾ ويٿي آئي ٿي، هاڻي ٻيو ڇا؟ سبزي وارا ٻاٿولا وڻيا اڳ ويٺا آهن، رڳو سلينڊر پويون وچ ۾ ويٿي، ڌڙل ڌڙل جو ڪندي، مان ته گاڏي ڪوڙو موڙو ٿي، گاڏي ٿي نڪري وئي، نڪري وئي واڻي آندرو، اري آئي لير، اري آئي لير، اري مان تو ڌڪ لڳو اٿئي؟ توري ڌڪ ڪونه لڳو تڏهن به شيڪٽ ۾ ڪڍ، اڙي ڪتي جا پٽ دروازا بند آهن، مان ته ڪاڏو ڪڍان؟ مان چيو دانهن نه ڪر، مان چيو دانهن ڀلي ڪر، اهو گئس نه ڪڍ۔ واڻيو هو ڪا پراڻي جمع ٿيل هئس، ايتري ايڪسيڊنٽ ۾ تڪليف نه ٿي جيتري اتي پئي ٿئي۔ سامهون فوجي بيٺو هو، اشارن مان مان چيو بقايا وڏو شيشو رهندو آهي، اهو ڀڃ ته مان نڪران، مردو آهيان، واڻيان ساهه ڪڍندا آهن۔ سلوٽي سان کڙڪائي وڏو شيشو مان کي ابتو ڪري ٻاهر ڪڍيو نين، اچان ڇا سائين ڪلوميٽر ۾ رت پئي توبه۔ پر هجي ٽماٽن جي، هڪڙو چوڌري آ رياستي ڀئي ٿو اچي، ڌاڙ ڌاڙ لٽي اچ گئي ڦري اچ گئي، خون ته ڏيکو جي، منهنجو سڄو ٽماٽر۔ رياستي ڀئي ٿو آيو، ڌاڙ ڌاڙ خون ته ڏيکو جي، منهنجو سڄو ٽماٽن جو آ جي، اهو نه سمجهو۔ هڪڙو چوڌري آيو، وڏا نقصان، ڪافي بندي مار گئي، خون ته ويکو جي، هوئي هوئي هوئي۔ مان چيو گوبي جو آ، اهو ئي نه سمجهو۔ پٺاڻ آيو، رت ڏسي ٽماٽن جي، مان چيو ڪائي ڪا ڳالهه ڪونهي، گهٻرائڻ جي ضرورت ڪونهي۔ ايڪسيڊنٽ سان اسان جو اوڀر ڏي ٿيو آ، ڇورو وري اولهه ڏي روئيندو ايندو آ، اڙي ڇورا تون ڪاٿي؟ استاد گلائي اڄ ٽماٽر مان هي ڇڪ چپ مار ڪتي چپ ٽماٽر ٽوڪرو ڪري نه ٽپ ڏي۔ استاد ڇا ٿيو آ گاڏي کي؟ مان چيو نه پڇ۔ هاڻي چي ٻي گاڏي آ، روشو واندو پيا۔ واڻين کي وري به چيم، مان چيو ويهو ويهو سيٺ، خير آ، ڪا ڳالهه لوڏا لپا ٿيندا رهندا آهن۔ نه چيائين تون هل اسان پنڌ اينداسين۔ اڙي ڪاري گهٽ ڪو پنڌ ايندا؟ مان چيو واڻيا آهن ائين نه هلندا، هن کي لالچ ڏيان۔ مان چيو سيٺ تان نه هلندا پوء سبزي ڪاڏي ڪيان؟ ايڏانهن ئي جهٽ جان ئي هلي۔ هاڻي چي ٻي گاڏي آ، روشو واندو پيا، گرڙاٽ برڙاٽ ڪئي ڪاهي ايندو آ۔ روڊ تي چڙهيم، گاڏي نارا سائيڊ ڇڏي آ، الائي اونڌو ايندو پيا الائي پسيرو ايندو پيا، جنهن جيئن سائيڊ ڇڏي ائين مان گاڏي ڇڪان، ميرپور واري اورين پيٽرول پمپ تي آياسين۔ ميرپور ۾ جيئن اقبال پمپ تي پهتياسين، شهر وارن ائين سمجهيو ته هيلي ڪاپٽر روڊ تي لٿو آ۔ جيئن مان شهر ۾ گذريم ته ٻنهين پاسن هر ڪو قطار ڪئي بيٺو آ، ڄڻ ٻاهرين ملڪ جو وزير اعظم ڪراس ٿيندو پيو آ۔ ڦيري اچي اتي بيهائي مان جاتي چوڌري ويهندو هو، ٻه ٽي ڏينهن ته صحيح سلامت آهي، ڪهڙي خبر چوڌري کي اڄ ٻي طرح ٿي ايندي. آيو مان گاڏي بيهاري، مان به نه سڃاتو، ابتو ٿي شيشي مان نڪتم تڏهن به نه سڃاتو۔ مان چيو چار ڏينهن نمڪ کائي مان هٿ ڏيانس، مان پوء سڃاڻي هٿ مان چيو شاهه جي ڪي حال؟ او شباڻ تون چي گڏي ڪٿي؟ میں کہ گڈی او کھڑی، لالا شبان لالا شبان گڈی اپنی ہے۔ میں کہ بالکل اپنی ہے۔ لالا شبان تو سر مینوں اینا دس گڈی دا منہ کیڑے پاسے؟ میں جو شہر نو موٹی چ بدھائیوں۔ ٹرین فکر میں پان مری گیا، چوتھے نہیں پوئی لن میٹ میں نہیں چھڈی۔